ہیلو دوستو، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے میرا YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. دوستو، تاں اڄ اساں اپݨے وستی دی ہک خوبصورت جاہ اینڈ پاک جاہ تے آئے ہاں، تساں کوں اوہا ݙکھیندے ہیں۔ ہاں کبلو، پاک جاہ کیڑھی ہے؟ اے پاک جاہ کھڑی ہے۔ اے کیا ہے؟ مسجد ہے بھائی۔ مسجد ہے؟ ہاں۔ دوستو، تاں اساں اتھاں نماز پڑھدے ہاسے تے کچی مسجد ہے۔ اللہ انہاں کوں جئیں بݨوائی ہے، اللہ سئیں انہاں کوں مدینے موکلے۔ وی آئی پی مسجد بݨوائی نے، اللہ دا گھر ہے، انہاں کوں ثواب تھیسی۔ جتنے بندے نماز پڑھدن، اللہ انہاں کوں ہتھوں وی زیادہ ݙیوے، جیڑھا مسجد بݨائی نے۔ اے ݙیکھو، اے کبلو کئیں مسجد بݨائی ہے؟ مسجد انہاں بݨائی ہے، امداد والے۔ امداد والے؟ ہاں۔ پہلے کیویں ہئی؟ پہلے کچی ہے یار۔ کچی ہئی تے دوستو، ہݨ پکی بݨوائی نے، اللہ انہاں کوں زیادہ ݙیسی۔ ڄلدے ہیں اینڈ اندر ݙکھیندے ہیں مسجد دا ماشاءاللہ خوبصورت نظارہ۔ تاں اے مسجد ماشاءاللہ، اے لک ہے مسجد دا ماشاءاللہ، جیݙوں کیݙوں زبردست۔ ایڑی مسجد دا مثلاً کہ نظارہ ہے، تساں ݙکھا سڳدے ہیں۔ دروازہ کھولاں۔ ہاں۔ ماشاءاللہ، خوبصورت۔ تاں دوستو، اے مسجد اساݙی وستی دی خوبصورت، ماشاءاللہ۔ اساں نال بندہ ملیا ہک، اساݙے ڳوٹھ the famous بندہ ہے، حیدر خان پتافی۔ کیا حال ہے حیدر؟ خیر۔ خوش ہیں؟ ٹھیک ہے۔ طبیعت صحیح۔ قرار موجاں۔ خیر، خوش۔ کیݙے ویندا پیا ہیں؟ کݨک تے۔ ہاں۔ ہاں۔ اے کیا کݨک گھݨی؟ بڑے 2، 3 ایکڑ ہے۔ کم کار کیا کریندا؟ واندا سڄا ݙینہہ۔ اتوار کرے گا؟ اتوار گھر۔ ہاں۔ کم کار اوݙے جو کم کریندے آ؟ اوݙوں چھوڑ آئے سے۔ ہاں، کو حال حوال؟ ایہو حال حوال ہے۔ اساں جیڑھا ویڈیو بݨیندے ودے تساں ݙیہدے وے نا؟ نہ، فی الحال تو کون سے ݙیہدے پئے۔ کیوں، موبائل کونی ڳیا؟ نہ، موبائل ہݨ گھنسوں، تیاری کیتی تے۔ گھنسو۔ اساݙے ویڈیو ݙٹھے آوے کتھائیں؟ نہ۔ دوستو، تاں اے اساݙے ڳوٹھ the famous بندہ، تساں ایندے زلف وغیرہ ݙیکھ سڳدے، MP3 ݙکھا۔ اے ݙیکھو MP3، ماشاءاللہ، اوں نال اے گݙ کھڑا ہے۔ ہاں کبلو۔ ہاں۔ تساں اینکوں سنڄاݨدے وے؟ ہاں۔ ہاں، کیڑھے؟ اے گھر دا بندہ ہے۔ توں اینکوں سنڄاݨدا ہیں؟ جی۔ کیڑھے؟ گھر دا بندہ۔ کیا نالا کیا ہے؟ قبول۔ انجا ہی نالا ٻیا ہے۔ ٻئے دی ودھیک میں کائنی۔ ول پچھیس نا۔ اے تے گھر دا پہلا۔ پچھیس نا۔ ممتاز چانگ۔ ممتاز چانگ؟ ہاں۔ قبول، یہ کیا پال کے رکھے ہیں؟ یہ یار تتر ہے۔ کون سے تتر ہیں؟ یہ نازن سے۔ نہیں، نہیں، یہ تتر کون سے ہیں؟ نام کیا ہے؟ دکنی ہے یار۔ دکنی ہے؟ ہاں۔ یہ دکنی کہاں سے؟ ایرانی؟ ایرانی۔ ایرانی؟ ہاں۔ اور کون سا شوق کرتے ہو؟ شوق یہ کرتا ہے یہ۔ کون؟ ناظم۔ تو کون سا اور شوق کرتا ہے؟ میں کوئی نہیں ہے یار۔ کیوں؟ نہیں۔ کیوں؟ نہیں ہے یار۔ نہیں، کوئی تو کرتا ہوگا۔ کوئی نہیں کرتا شوق۔ تو کیوں بکریاں چراتا ہے؟ بکریاں کون ہے یار؟ کیوں؟ کون ہے؟ کچھ تو چرا لے۔ یار، آئے کون تو چرایا کیا؟ یہ تو ابھی تک نہایا نہیں ہے میرے خیال میں۔ ہاں۔ تم نہایا نہیں ہے؟ نہیں ہے۔ نہیں، نہایا کس کو بولتے ہیں پتہ ہے؟ اللہ ہے۔ میرا مطلب ہے، تاں تڑ کیتا کو نہیں کیتا؟ نہیں یار، تو تیرے کی لیں تڑ لن کروں۔ کہ یار تڑ کیتا کر، مہربانی۔ یار کیتا کی ہے؟ اے دوستو، جݙاں دا سیالا آئے، اڄݨ تئیں تڑ کون سی کیتا۔ ہاں، اے آہدے سیالا ویسی، انہالے اچ پئے تڑ کریسوں کیا؟ یارو تڑ ٻیو مرݨے یارو۔ کیڑھو، کیڑھو آنے ٻدھا؟ ہک ڄمݨے یارو، ٻیو مرݨے یارو۔ ہاں، ٹھیک ہے۔ اساں نے ہک بندہ دوست ہے، اساݙا کھاد چھٹیندا ودا ہے، او قبول پچھسی اردو دے وچ اینوں انفارمیشن، مثلاً کہ گھݨیاں کھاداں آندن، گھݨا پاݨی۔ ٹھیک ہے دوستو، تساں بھائی جان۔ ہاں۔ کدھر سے جائے؟ ہیں؟ کدھر سے جائے؟ کیا کدھر سے؟ کدھر سے جائے؟ کدھر سے جائے؟ کیا یار یہ بات کر رہا ہے؟ تم کمنٹ میں بتاؤ یہ کیا بتا رہا ہے؟ بتا تو صحیح اس کو کیا بتا؟ یار کدھر سے؟ یہ بات کر رہا ہے، یہ اس کی زبان تھوڑی مدراسی ہے۔ یہ کیا بول رہا ہے آپ کو کہ اس، مثلاً گندم کو کتنی کھادیں ہوتی ہیں اور کتنی دوائیں، آپ یہ بتا دیں۔ اچھا، اچھا، یہ پانی تم بتا رہے ہو نا؟ ہاں نا یار۔ یہ پانی دینا ہوتا ہے کہ پہلے سے جب شروعات ہوتی ہے تو شروعات کر کے ہم پانی دیتے ہیں، پہلے پنجو دیتے ہیں، پنجو کے بعد دوسرا پانی آتا ہے۔ ہاں۔ اور وہ پانی دے کر دوسرا تو تیسرے دن یا دوسرے دن ہم پھر یہ کھاد ادھر ڈالتے ہیں۔ کھاد دکھانا، کون سی کھاد ہے؟ یہ ہم ڈالتے ہیں، یہ والی۔ کلر ڈالتے ہیں۔ ہاں، یہ ڈالتے ہیں۔ یہ قبول کون سی کھاد ہے؟ یہ کلر ہے۔ یہ کلر نہیں، کھاد کون سی ہے؟ اچھی ہے۔ اچھی ہے، اس کا نام کیا ہے؟ یوریا۔ یوریا۔ یوریا، ٹھیک ہے۔ تو یہ ہم ڈالتے ہیں اور اس کو پانی آتا ہے کہ کم سے کم تین بار پانی آتا ہے یا تین سے چار تک، چار کے اوپر نہیں ہوتا پانی۔ آگے نہیں آتا؟ نہیں۔ چار پانی۔ چار۔ اور یہ کھاد؟ کھاد تو ہر پانی پہ آتی ہے۔ تین سے چار مرتبہ۔ زیادہ نہیں لگاتے، بس یہ نارمل، نارمل۔ نہیں، تین سے چار مرتبہ۔ ہوتی ہے تو یہ لال ہو جاتی ہے۔ دوائی، دوائی؟ دوائی کا یار ہمیں نہیں پتا۔ دوائی کا نہیں پتا؟ نہیں۔ ٹھیک ہے۔ کل دوائی کتنی آتی ہے؟ ایک آتی ہے یار۔ دوائی ایک آتی ہے؟ ایک۔ کون سی، نام بتا۔ ہاں؟ کون سی، نام بتا۔ یار، نام میرا پتہ نہیں۔ کچھ بھی جو یاد ہو۔ یار، نام ہے، گند مار آتی ہے یار۔ گند مار آتی ہے۔ ہاں۔ یہ دوست کا نام کیا ہے؟ یہ نازک۔ نازک۔ ہاں۔ یہ اپنے گاؤں میں ہی ہے؟ ہاں۔ ٹھیک ہے۔ دوست، ایندی تساں کوں اردو ڳالھاوݨ کیویں پسند آندا، کونی آندا، تے گھݨیاں ٻولیاں آندے؟ میکوں ایہا ہک آندی ہے، ہک سرائیکی آندی ہے۔ ہک اپݨی ٻولی کیڑھی ہے؟ سرائیکی۔ ہاں، تے ٻی کیڑھی آندی؟ ٻی اردو۔ اردو آندی؟ ہاں۔ اردو ڳالھاں کیویں ڳالھیندی ہے؟ یار، وہ تھوڑی تھوڑی آتی ہے۔ ہاں، ہاں، یار۔ بتا دے کون سی؟ تھوڑی تھوڑی آتی ہے، گھݨی نہیں آتی ہے۔ نہیں، کون سی؟ تھوڑی تھوڑی۔ اچھا، اس کو کیا بولتے ہیں اردو میں؟ قدم۔ کیا بولتے ہیں؟ قدم۔ قدم؟ قدم نہیں بولتے، گندم۔ گندم، قدم۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، یہ قبول کوں فائنلی گھن آئے ہیں تڑ کراوݨ۔ اے سڄے سیالے تڑ کونی کریندا۔ ہݨ تڑ کراوݨ ضروری، میں گھن آیا، کیر گھن آیا؟ میں آپ آیا، توں گھن آیا؟ میں گھن آیا می۔ حال توں گھن آیا۔ ٹھیک ہے، اے نلکا ہے۔ اے نلکا یار۔ اے صابݨ ٹھپ کونی کردا، او صابݨ پئی ہے۔ اے سرف مریندے، اے سرف پئی ہے۔ تیل پیا۔ موبل آئل والے ڈبے دے وچ سرف گھتے والے، اے تیل پیا۔ تے اینکوں زوری تڑ کرویندے، تڑ کر کروں ولاگ دا اینڈ۔ ٹھیک ہے؟ Okay, okay, okay. یار، ایڑ ڳئی، ٹھڈی کر ڳیا ہے ماما۔ میں تو مر جاتے ہوں۔ ہاں یار۔ ٹھڈی ہے کیا؟ وݙی سردی ہے۔ تڑ مند باجا با۔ ٻدھاں کی ہے، میں تو مر ویساں۔ دوستو، تاں ہݨ ولاگ تھی ڳیا گھݨا، ولاگ کوں کریسوں اینڈ، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ دوستو، وݨے تاں لائک، فالو، شیئر کر چھوڑو، نہ وݨے تاں کوئی زبردست۔